تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 701. در این برنامه هنرمندان حبیب‌الله بدیعی، فضل‌الله توکل و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ ابوعطا اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 701 تک‌نوازان.